السلام عليكم، بونجور تو الموند. اكيد عرفتوا الوصفه اللي بغيت اليوم نتقاسمها معكم. certainement vous avez deviné la recette que je vais partager avec vous aujourd'hui. اليوم غادي نصاوبوا عسل المنزلي اللي به او اللي هو اللي غنستعملوه في الوصفات المقبله ديال المعسلات او الحلويات الشرقيه. Donc aujourd'hui, on va préparer un miel fait maison. C'est ce miel qu'on va utiliser prochainement pour nos recettes de pâtisserie orientale. باش نصاوبوا هذا العسل، غنحتاجوا لواحد القالب سكر للوزن ديالو 2 كيلوغرام، لتر واحد من الماء، واحد الحامضة مقطعة دوائر، وغنخليو لآخر المطاف 100 مليلتر من ماء زهر و 100 مليلتر من الماء. Donc pour préparer notre miel, nous aurons besoin d'un pain de sucre qui pèse 2 kg, 1 litre d'eau, un citron coupé en rondelles et pour la fin de cuisson, on aura besoin de 100 ml d'eau de fleur d'oranger et 100 ml d'eau. غادي ناخذ واحد الطنجره وغنحطوا فيها المكونات الاساسيه ديال العسل ديالنا اللي هما القالب السكر لتر من الماء والحامضه اللي مقطعه شرائح. دونك اون فا بروندر اون مارميت، اون فا اي ميتر لو بان دو سوكر، لو اي لو سيترون كوبي اون رونديل اي اون فا ليسي كوير جوسكاسكو نوبتين اون كولور ميل. غادي نخليو هاد الخليط ديالنا يطيب على نار متوسطه حتى نحصلوا على واحد اللون ذهبي. غادي نبقاو مستمرين في التحريك وهو على نار متوسطه حتى يذوب لنا في خطره ونتحصلوا على اللون اللي بغينا. دونك اون فا كونتينيي ا ميلونجي دو طون ان طون jusqu'à ce que le pain de sucre fonde complètement et qu'on obtienne la couleur miel qu'on désire. هاد الوصفه سهله وناجحه 100%، واي واحد واخا يكون مبتدئ يقدر تنجح له. هاد الوصفه ديال واحد الشيف زينة سلوان كانت دارت ضجه في مواقع التواصل الاجتماعي هذه واحد الخمس او ست سنوات، وفعلا اي وقت عاود صوبت هاد الوصفه بهذه الطريقه الا وكتكون ناجحه 100%. دونك سي اون ريسيت que j'ai testé et retesté depuis plus de 5 ans maintenant et à chaque fois elle est réussie, il y a pas de problème. باش نتحصل على اللون الذهبي اللي بغيتو في اول مرحله استغرقت لي مده الطياب تقريبا واحد نصف ساعه. Alors pour obtenir la couleur miel de que je voulais ça m'a pris à peu près une demi-heure ou 30 minutes de cuisson. ملي تحصلت على اللون الذهبي غنطفي على الطنجره ديالي وغناخذ منها واحد الكميه. انا هنا كميه قليله، انا خديت تقريبا 5 ديال المغارف. غنديرهم في واحد الكاسرول وغنشعل عليهم العافيه وغنخليهم يطيبوا حتى نحصل على واحد اللون غامق بزاف. دونك ابري كو جي اوبتينو لا كولور ميل جو في اتيندر لو فو سور ما مارميت. Je vais prendre une petite quantité. Ici, j'ai pris 5 petites louches. Je les mets dans une casserole et je laisse cuire sur feu jusqu'à ce que j'obtienne une couleur très très foncée. هاد المرحله هادي استغرقت لي تقريبا 1 à 20 دقيقه. Donc cette étape elle m'a pris à peu près 20 minutes de cuisson. غادي نرجع هاد الخليط اللي عندي في الكاسرول في الطنجره ديالي على باقي العسل ونشعل عليه ونخليه يزيد مازال يطيب واحد 10 دقائق تقريبا او 15 دقيقه حتى نحصل على القوام وعلى اللون اللي بغيتو انا. دونك جو في ريميتر لو كونتينو دو ما كاسرول دون ما مارميت، جو في اليمي لو فو اي جو في ليسي كوير 15 ا 20 مينوت جوسكا سك جوبتين la couleur que je désire.
اللون ما حدو غامق ما حد القوام ديال العسل كيكون ثقيل بلو لا كولور اي فونسي بلو لو ميل اي دانس. من مور ما حصلت على اللون اللي بغيت غادي نضيف له 100 مليلتر ديال ماء الزهر و 100 مليلتر ديال الماء وغادي نخليه غير يغلي الغليه الاولى وغنطفي عليه. دونك ابري كي جي اوبتينو لا كولور كي جو فولي جو اجوتي لي 100 مليلتر دو فلور دورانجي اي لي 100 مليلتر دو اي جو لاسي جوسكا بروميير ريفولوسيون اي جو ايتاندر مون فو. هو هذا الشكل ديال العسل ديالي هو باقي سخون ما حد غيبرد وغيرجع ثقيل. النصيحه اللي نقدر نقول لكم ان العسل من الاحسن تصاوبوه على الاقل 3 ايام قبل ما تبداو تصاوبوا المعسلات ديالكم. فوالا سي لا تيكستور دو مون ميل ابري كي جي ايتان لو فو il est encore chaud. Le conseil que je peux vous donner, c'est de le préparer au moins 3 jours avant de préparer vos pâtisseries orientales. Ou d'abord, comme vous voyez, c'est le chèque de l'assel de l'assel. Yo, mor matab, yani, min bed mabred. Et celle-ci, c'est la texture que j'ai obtenue pour mon miel après qu'il est refroidi, une journée après. نتمنى ان الوصفه ديال اليوم تكون نالت الاعجاب ديالكم. الا كنتوا اول مره غتزوروا القناه ما تنساوش تفعلوا الجرس باش يوصلكم الجديد. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Si c'est la première fois que vous regardez mes vidéos, n'oubliez pas de vous abonner à la chaîne et d'activer les notifications pour recevoir toutes les nouvelles recettes. À très bientôt. تبقاو على خير.